بے حق سیدہ سلام اللہ علیہا۔ پاک امام زمانہ علیہ السلام دے ظہور اور سلامتی واسطے بآواز بلند صلوات۔ جیندے گھوڑے دی واڳ عباس نپیندا ہئی۔ ہݨ آپ نپی ودے۔ جیڑھے بندے چپ کر ڳئے ہو، تساں میکوں جواب ݙیو، جݙاں واڳ نپی ہوسیس، عباس یاد آیا تاں ہوسی۔ ݙیکھو، میں کوئی انتظار نہیں کرے کہ میں آکھے مزید جناب کوں میں انتظار کراواں۔ میرے بھائیاں دی طرفوں حکم ہے، میں اتنا ہی پڑھاں سارا۔ بسم اللہ جی۔ مضمون مکمل پڑھ نہیں سکدا، اتنا ٹائم ہی نہیں، لیکن اوندے باوجود ہی میں کوشش کرینداں۔ میں وت پیا آہداں، جیندے گھوڑے دی واڳ علماں آلا نپیندا ہئی، قبلہ سئیں اڄ آپ نپی ودن۔ چھ قناتاں عبور کیتیاں نے، ستویں دے اندر کھڑ ڳئن۔ مقصد اے ہئی شبیر دا، میں چڑھساں اوکھا۔ بھیݨیں ݙیکھسن تاں قبر تک روسن، دشمن ݙیکھسن تاں خوش تھیسن۔ چھ عبور کیتیاں نے جو بھیݨ نہ ݙیکھے، ستویں دے اندر کھڑن جو اکبر دے قاتل نہ ݙیکھن۔ یار تہاݙی کمال ہے، سیدہ بی بی تہاکوں اجر کثیر عطا فرماوے۔ انشاءاللہ کہیں دے محتاج نہ تھیوو۔ پتہ نہیں کتھوں کتھوں ٹر کے آئے ٻیٹھے ہو۔ سیدہ بی بی تہاکوں خالی نہ ولیسن۔ جتنیاں نیک دعاواں ہن۔ شبیر علیہ السلام ایویں ݙٹھے سڄے کھٻے بابا۔ اے ایویں چھیویں قنات دے اندر، میں صدقے تھیواں۔ چھیویں کراس کر کے ستویں دے اندر کھڑو کے میݙے مولا ایویں ݙٹھا ہے۔ ولا ایویں زخمی پیر اوکھا چایا نے، ایکوں رکاب وچ پاتا نے، ایں زخمی پیر تے زور ݙے کے تے زین تے آوݨ دی جو کوشش کیتی نے نا، چن میݙو ݙیکھیں، اوکھا لفظ ہے، اوکھا چڑھدا پئے۔ میں وت پیا ݙسینداں، میں تیݙے واسطے ولا آکھ ݙینداں، میݙی جو نوکری ہے، ایں زخمی پیر دے اتے زور ݙے کے تے زین تے آوݨ دی جو کوشش کیتی نے نا سئیں، تے کوئی ڳالھ یاد آئی، ایݙوں پیر نکل ڳئے، ایݙوں ہتھ وی چھٹ ڳئے۔ ہک واری سڄے کھٻے ݙیکھ کے تے منہ چوں ایہو ہکو لفظ نکلا ہے، عباس! غازی، میں کلھا پیا چڑھداں۔ کن ڳئے ہو میکوں گھوڑے تے چڑھاوݨ والے؟ سیدہ بی، سیدہ بی بی راضی، سیدہ بی بی راضی۔ جی بسم اللہ، میں نوکر ملک۔ دعا فرما۔ جی بابا، میں نوکر بابا۔ منہ چوں نکلے، عباس، میں کلھا پیا چڑھداں۔ جی بسم اللہ، شبیر علیہ السلام، جوانی نصیب ہووے، شبیر علیہ السلام دے منہ چوں ایہو لفظ نکلے، ہک کمبدا ہویا ہتھ واڳ اچ آئے، واڳ اچ ہتھ، ٻیا رکاب اچ، تے سر ایویں گھوڑے دی گردن نال لا کے آہدے، چڑھا بھیݨ چڑھاوݨ آئی۔ تساں ایݙے سوہݨے ویݨ کر کے رنے ہو، مظلوم کربلا رو رو کے کھڑے آہدن، تئیں چڑھایا میکوں گھوڑے تے عالیہ، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ میں بسم اللہ، جی، جی، بسم اللہ، میں نوکر۔ جی، بسم اللہ۔ لکھ واری، لکھ واری آکھاں، تئیں چڑھایا۔ جیڑھا ماحول ہے، میں اتھوں اڳاں ہی مکمل کر گھناں تاں وݙی ڳالھ ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری، میں لکھ واری عزاداراں دا نوکر۔ میں مت، تئیں چڑھایا میکوں گھوڑے تے عالیہ، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، جیویں اے گزری میݙا چن ویرݨ، ایویں او وی لنگھ نبھویسی۔ جے خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ شالا جڳ تے جیوے میݙا سوہݨا ٻچڑا، او چڑھیسی تے آپ لہیسی۔ شبیر علیہ السلام گھوڑے تے چڑھن۔ مظلوم کر، جی بسم اللہ جی۔ مظلوم کربلا۔ میں قبلہ سائیں، میں ایں چیز دا قائل ہی نہ کہ تمہیداں بݨاؤ تے ترتیباں بݨاؤ، مصائب تمہیداں دا محتاج ہی نہیں۔ ہاں ہاں، ایندے ای نہیں، پر جتھوں شروع کر ݙیو۔ اتھاں جو میݙا مولا دا فرمان ہے، میݙے مولا کول پچھا ڳیا، مولا کتھاں رہندے ہو؟ مظلوم کربلا۔ سائیں فرمائے، میں مومن دے ݙکھے دل اچ رہنداں۔ جتھاں حسین رہندا ہووے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ میکوں پتہ ہے تساں انتظار اسے ڳل دا کیتا ہے۔ بس شبیر علیہ السلام ایویں واڳاں چاوݨ لڳن۔ ایہ تحمل نال میݙا جملہ سمجھائے۔ ایویں چڑھݨ لڳے نا سائیں، سوار تھی ڳئے۔ شبیر ایویں واڳاں نپین۔ بھیݨ دو ݙٹھا نے، وت رو پئن۔ بی بی آہدے، روندا کیوں ہے؟ امام آہدے، نہ روواں؟ بی بی آہدے، رو، لیکن ہݨ جیڑھا میݙو ݙیکھ کے رنے، ایندی وجہ ݙسا سڳدیں؟ میݙا امام آہدے، جیڑھے مصلے تے روندے ہو، میݙا امام آہدے، بھیݨیں بھراواں کول ہمیشہ منگدی ہن۔ بھیݨیں ہمیشہ بھراواں کول منگدی ہن۔ تے بھرا بھیݨیں کوں ݙیندن۔ میں مدینے چوں تیݙے منہ دو ݙیکھݨ لڳا، تیں میݙے کول منگا نہیں۔ بی بی آہدی، میں منگاں؟ امام آہدے، میں تاں انتظار اچ ہاں، منگ۔ میں بھرا تیݙے کول منگداں، توں میݙے کول نہیں منگدی۔ میݙے امام آہدے، میں کوئی تھوڑیاں ڳالھیں نہیں منوائیاں تیݙے کول۔ میں علی اکبر منگے، تساں آکھیا بسم اللہ۔ میں جوڑی منگی ہے، تیں پتراں کوں آکھے جاگیر دے ٻاہر لوائے۔ میݙے مولا فرمیندے، ہݨ توں منگ۔ بھیݨیں چوکھا کجھ منگدی ہن۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو یا پردے دے اندر بھراواں دیاں بھیݨیں، بھیݨیں بھراواں دے اتے وس لڳدے سوال نہیں کریندیاں۔ متاں میݙا بھرا پورا نہ کر سڳے۔ بھیݨ پتہ نہیں بھرا کول کائنات چا منگی ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، منگاں؟ امام آہدے، منگ بسم اللہ۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، اتنا منگدی ہاں، رو کے نہ ٹر۔ او بھیݨ مر ونڄی، تیݙیاں اکھیں دے وچ ہنجوں بھیݨ کوں نہ بھلسن۔ میں لکھ واری، میکوں دعا چا کریسو، سید ٻیٹھے ہو، دعا چا کرے۔ جی جی، نوکر۔ جی بسم اللہ، میں نوکر۔ جی بسم اللہ۔ میں صدقے تھیواں، بی بی آہدی، ایہو کجھ منگدی ہاں، رو کے نہ ٹر۔ بھرا بھیݨ دو ݙیکھ کے آہدے، تیں جئیں بھیݨ کوں کلھا چھوڑیندا پیاں، روویں ہی نہیں۔ قبلہ سائیں، ایہو جملہ میں صرف 10ویں دی رات پڑھداں۔ اے میں ہݨ پڑھے، داؤد خیلی میں ایہو جملہ پڑھے۔ سائیں منظور شیخوپورے والے، انہاں دا جملہ ہے۔ انہاں کول میں سݨا ہا 10ویں دی رات۔ او میں تھوڑا جیہا پچھاں ہٹ کے او جملہ سݨائی ونڄاں۔ اے جملے تہاݙی امانت ہوندن۔ زندگی دا رووݨ ہوندے انہاں تے۔ 10ویں دی رات بھیݨ بھراواں ݙٹھا، ساریاں ڳلاں مکا کے بھیݨ بھرا ہک ٻئے دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، رات مک ڳئی اے، توں میݙے واسطے دعا کر، میں تیݙے واسطے دعا کراں۔ اے امام آہدن، پہلے دعا کون منگسی؟ بی بی آہدی ہے، جیویں تساں آکھو۔ امام آہدن، پہلے میں منگداں، تساں آمین چا آکھو۔ وت تساں منگائے، وت میں آمین آکھساں۔ ہائے میں مر ونڄاں، جئیں بندے دی دید میݙے پاسے، مظلوم کربلا، اے ایویں ٻیٹھن بھیݨ بھرا، ایویں دعا دے ہتھ بلند کیتن۔ اللہ، شبیر علیہ السلام پئے آہدن، اللہ دین بچے، بی بی آہدی آمین، شریعت بچے، آمین۔ میں دین دی ٻیڑی اوکھے کنارے لئی، دین بچے، آمین۔ میݙا اللہ میݙی پوری اترے، بی بی آہدی آمین۔ اللہ میݙی بھیݨ دا اوکھا پندھ اے، میݙی بھیݨ دی پوری اترے۔ آواز آندی ہے، آمین۔ ہݨ جگر سنبھالیں۔ امام دعا منگ گھدی، بھیݨ دو ݙیکھ کے آہدن، ہݨ میں، بھیݨ آہدی ہے، میں ہݨ منگاں؟ امام آہدے، منگ۔ ایویں دعا دے ہتھ بلند کیتے، عالیہ بی بی بھرا دے منہ دو ݙٹھے، ایویں دعا دے ہتھ بلند کر کے آہدی، اللہ، میݙا اکبر مرے، میݙا حسین بچے، میݙا قاسم گھن، میݙا شبیر بچے، میݙا عباس گھن، میݙا حسین بچے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، بھیݨ مر ونڄی، آمین کیوں نہ آہدا؟ صدقے۔ بھیݨ مر ونڄی، آمین کیوں نہیں آہدا؟ میݙا مولا آہدے، کیویں آمین آکھاں؟ تیݙی دعا وݙی اوکھی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں سے۔ میں لکھ واری آکھاں، ایہا بھیݨ بھرا کوں چڑھیندی پئی۔ مظلوم کربلا گھوڑے تے چڑھن۔ اتھے میں جملہ ٻیا چھوڑ ݙتم۔ شبیر واڳاں چئین، ایویں شبیر واڳاں چئین۔ جی بسم اللہ۔ بی بی کیڑھیاں ڳالھیں ݙو منوائین؟ پہلی ڳالھ منوائی نے، رو کے نہ ٹر۔ ایویں ݙوجھی ڳالھ، بھرا دو ݙیکھ کے آہدی ہے، چپ کر کے نہ لہویں۔ امام آہدے، کیا کراں؟ بی بی آہدی، ہک حملہ ݙکھاویں۔ تساں ہائے کیتی ہے؟ ایویں بھیݨ دے منہ دو ݙیکھ کے آہدن، حملہ ݙکھاواں غازی دے بعد۔ میں نوکر ہاں، زندگی دراز۔ سیدہ، سیدہ۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ بی بی آہدی ہے، 9 لکھ دا شور پئی سݨدی ہاں۔ ہک ٻئے کوں آہدے ودن، مک ڳئے۔ میݙے امام بھیݨ دو ݙیکھ کے آہدے، انہاں دی ڳالھ چھوڑ، میکوں تیݙی چادر دی قسم ہے، غازی دے بعد میں مک ڳیا۔ مظلوم کربلا گھوڑے تے چڑھن، فرمیندن، اوکھے ویلے آکھئی، حملہ میں ݙکھینداں۔ شبیر نے واڳاں چئین، پہلا حملہ ایݙا وݙا کیتا ہے، کوفے تک فوجاں بھڄین۔ ݙوجھا حملہ حسین اوں توں غضب تک کیتا ہے۔ باب علی دی جنگ the record تروڑا ہے۔ عرب دے وچ جناب حمزہ دی جنگ the record ہئی۔ انہاں دے بعد علی علیہ السلام انہاں دی جنگ the record تروڑا۔ عرب دا ہر بندہ منیندا ہئی جو جیڑھی تلوار علی علیہ السلام چلائی ہے، کوئی نہیں چلا سڳدا۔ علی علیہ السلام دی جنگ the record ݙوجھے حملے چ حسین تروڑا ہے۔ حملہ پہلے ہی وݙا ہئی۔ میں دعا پیا کریندا، مالک اتفاق بخشے، انشاءاللہ لڑائیاں نہ تھیون۔ جݙاں کتھائیں لڑائی تھی ونڄے نا، ݙو فریقین لڑدے پئے ہوون تے ہک پاسوں نقصان تھی ونڄے تے کوئی بندہ مریج ونڄے، جنہاں دا مریج ویندا ہے نا، انہاں دا جوش جذبہ اچانک ودھ ویندا ہے، لڑائی انہاں دی تیز تھی ویندی، بھئی ساݙا نقصان تھی ڳئے۔ ایویں ہوندے نا۔ مظلوم کربلا پہلا حملہ ہی وݙا کیتا ہئی، ݙوجھا حملہ میݙے مولا نے بابے دی جنگ the record اوں ویلے تروڑے بلوٹ آلیوں، جیڑھے ویلے حسین علیہ السلام دا گھوڑا عباس دی لاش دے نالوں لنگھیا نا، تلوار کڈھ کے آہدن، میݙے ماݨ کوں مارا وے۔ تساں میݙا بخت مکایا ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ اڳلی ڳالھ کیتی ونڄاں، اوندے توں بعد اپݨے رب تے آ ونڄاں۔ امام حسین علیہ السلام دی جنگ دا جیڑھا ریکارڈ تروڑنا ہے، او میݙا 12واں ہے۔ جیڑھی 12ویں چلاوݨی ہے، او کہیں نہیں چلائی تے نہ کوئی چلا سڳدا ہے۔ لیکن ڳالھ اتنی یاد رکھائے، مظلوم کربلا وی ہک جملہ آکھ کے تلوار کڈھی۔ اے ایویں نیام تے ہتھ رکھانے نا، نیام وچ تلوار کڈھینے نا، قبضے تے ہتھ رکھ کے نا، اے ایویں جلال وچ آ کے کڈھینے۔ فرمیندے، میݙے ماݨ کوں مارا وے۔ ایویں آکھانے نا، ایویں۔ تے جݙاں میݙا 12واں آسی، خون روندے ودے ہوسن، تے ایویں قبضہ ذوالفقار تے ہتھ رکھ کے تے جلال وچ آکھسن، تساں میݙیاں ݙاݙیاں کوں مارے، تساں بے وارث سمجھ کے مریندے رہے ہو جو انہاں دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا، لکھ واری آکھاں، انتظار مکا ݙیواں۔ بس شبیر علیہ السلام لڑدے ودے ہن۔ اپݨاں دی آواز کون بھلدے؟ کوئی بھل ویندے؟ میں تہاݙا لہجہ سنڄاݨداں۔ تساں فون تے ہیلو کرو، میکوں پتہ ہے۔ تہاݙا لہجہ میں ڄاݨداں۔ ایویں ہوندے نا سئیں، بندے اپݨے ٻولن تاں پتہ لڳ ویندے۔ ایویں ہوندے نا، اے ایویں لڑدے ودے ہن نا، تے ہولیں آواز آئی ہے، لہہ آ۔ لہہ آ۔ بی بی ایویں آکھے نا، لہہ آ۔ واڳاں چھوڑ ݙتیاں نے، تے ہولے ہولے آکھاں نے، اماں۔ اماں آ ڳئے ہو؟ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ آواز آندی ہے، ہا میݙا لال۔ اے جیڑھے نبی آئے کھڑن، تیݙی جنگ ݙیکھݨ نہیں آئے، اے تیݙی نماز ݙیکھݨ آئن۔ ایہو جہیں پڑھ جو کہیں نہ پڑھی ہووے۔ بس ماں دی سݨ کے زین توں زمین تے آئے۔ جی بسم اللہ، میݙے بھائیاں دا حکم ہے جو پورا مضمون پڑھو۔ تو میں تو آج توں بعد شروع کیتا میں۔ اے میݙے مولا کوں، اے ہوندی ہے گھوڑے دی زین۔ گھوڑا زیادہ سے زیادہ اتنا اچا ہوندے؟ ٻولو۔ ایویں اے ہے زین، اے ہے زمین۔ اتھوں کتنا فرق ہے؟ میݙے آقا کوں اتھوں اے تک لڳے 53 منٹ۔ ݙاہویں جو بݨائی ٻیٹھے ہو تو ݙاہویں وانگوں سݨو نا۔ اشارہ ہک ایسی زبان ہے جیکوں ہر ٻولی والا سمجھ ویندا ہے۔ میں ہݨ اشارہ پیا کرینداں ٻچاں دے سمجھاوݨ واسطے۔ 53 منٹ کتھاں لڳے قبلہ سئیں؟ اے اتھاں لڳے 53 منٹ۔ اے ہن تیر، اے ہئی شبیر۔ اے اتھاں لڳے 53 منٹ، لہندے، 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 لہندے۔ جنہاں ہائے نہیں کیتی، بابا خادم حسین شاہ صاحب پڑھدے ہوندے ہن، جݙاں مک ڳئی منزل تیراں دی، آیا ریت تے پاک امام ہے۔ کر شکر ادا رب اکبر دا، کیتی بھیݨ دے نال کلام ہے۔ آہدے ٻیٹھے نے، لڳی ریت گرم میݙے زخماں تے، تیݙے ویر کوں ہݨ آرام ہے۔ میݙے سر توں دیگر ڈھل ڳئی ہے، تیݙے سر تے آ ڳئی شام ہے۔ میں قربان تھی ونڄاں، مظلوم کربلا اوکھے لتھن، زمین تے ہن، مرتجز واپس ولے مظلوم دے نال۔ اگر میں جملہ آکھاں وت لمبا تھی ویساں۔ علامہ ڈاکٹر ضمیر اختر نے آکھے کہ اے ذوالجناح پہلے قدم تے پتہ لڳے جو لہہ ڳئے، لیکن ولا رفتار اتنی ہئی جو روک نہیں سڳا، لڳا ڳئے اڳاں۔ وت اپݨے دماغ نال سوچس، میں جیڑھی رفتار اچ ویندا پیاں نا، اگر اپݨی رفتار کوں کنٹرول کراں نا، تاں میکوں بڑا ٹائم لڳسی، او دور توں واپس ولݨا پوسی۔ مرتجز ویندی جھا تے اچانک اڳلیاں ڳوݙیاں سٹ ݙتی۔ ڈٹھے، وت اٹھے، وت ڈٹھے، وت اٹھے، سنبھلے۔ اس نے بھی تیر کھائے ہیں مولا کی راہ میں، اس کا بھی خون شامل ہے ہر سجدہ گاہ میں۔ جی بسم اللہ، میں نوکر میں لکھ واری آکھاں، غیرت آلیو، مرتجز ݙو ترے دفعہ ڈٹھے، وت سنبھلے، وت اٹھے، فوراً واپس ولے۔ اے جیڑھا 40 بندہ مرتجز نے مارے نا سئیں، اے پیدل نہیں۔ میں کتاب وچ خود پڑھے کہ اے جیڑھا 40 بندہ مارے، 40 گھوڑے سوار کوں مارے۔ اے گھوڑاں تے چڑھ کے اڳوں آ ڳئن، بھئی کوں روکو، حسین تک ونڄݨ نہ ݙیو۔ مرتجز دے سامݨے سوار آندا ہئی، گھوڑے تے چڑھ کے گھوڑے کوں روکیندا ہئی۔ مرتجز اپݨے منہ نال بندے کوں چھک گھندا ہئی، اپݨے پیراں دے وچ پنج ست مریندا ہئی۔ 40 مارس نا، پنج ست مار کے تے وت امام حسین کوں ہکلاں مریندا ہئی۔ وت پنج ست مریندا ہئی، پنج ست کچل کے تے وت ایویں آسے پاسے ݙیکھ کے آہدا ہئی، اکبر دا بابا کتھاں ہے؟ میں ڳلیندا وداں، میکوں نہیں آوݨ ݙیندے۔ میݙا مولا فرمائے، سدھا لڳا، ایویں قریب ہے، پہلی ڳل کیتی اس، میݙی غلطی نال لتھیں، اپݨی مرضی نال نہیں۔ مولا متاں میں تکھے لتھا ہوواں ٹٻے توں۔ سئیں فرمیندے، نہیں۔ اچھا میں ڳوݙی لاواں؟ مولا فرمائے، نہیں۔ مولا میں ڳوݙی لینداں، ولا میں پاسا چا لیساں۔ کوشش کرو نا میݙی زین تے ہک واری چڑھ آؤ۔ میݙا مولا فرمائے، تیݙا مقصد کے؟ مرتجز آہدے، ڳوݙی وی لینداں، پاسا وی لینداں، تے تساں میݙی زین تے ہک واری چڑھ آؤ۔ میکوں تیݙی امامت دی قسم ہے، 9 لکھ نہ ہووے تے کائنات کٹھی تھی ونڄے نا، میں انہاں توں بچا کے تیکوں مدینے گھن ویساں۔ تیݙی ماء دی مزار تے ونڄ کے آکھساں، میکوں چادر جو کھوائے ہانی، اپݨا پتر سنبھال۔ میݙا مولا فرمائے، مدینے نہ گھن ونڄ، میݙی ماء روندی ودی ہے۔ جی بسم اللہ، میں نوکر میں لکھ واری آکھاں، غیرت آلیو، مظلوم کربلا روندے ٻیٹھن، جملہ چھوڑ ݙیواں۔ میݙا مولا فرمائے، توں لڳا ونڄ۔ مرتجز آہدے، کتھاں؟ فرمائے، توں میکوں چھوڑ، تیݙا امتحان نہیں، میݙا امتحان ہے۔ مرتجز آہدے، مر ویساں، تیکوں چھڑیساں نہیں۔ مولا، تساں کے کرݨا ہے؟ سئیں فرمائے، میں نماز پڑھݨی ہے۔ مولا، تساں نماز پڑھو۔ جیویں حاجی کعبے دا طواف کریندن نا، میں چکر لیساں، اے تیر میں آپ جھلیساں۔ قبلہ زیدی صاحب ایں واسطے تاں آہدے ہن، کربلا میں لاکھوں انسان حیوان بن گئے، ایک حیوان تھا جو انسان بن گیا۔ میݙا مولا فرمائے، میکوں چھوڑ، توں لڳا ونڄ۔ مرتجز آہدے، نہ چھڑیساں۔ مولا، میں تیر جھلیساں۔ جتنے بندے روندے پئے ہو، جملہ آکھݨا چاہنداں، شبیر دی شہادت دا وقت تے نماز دا وقت اچانک رل ڳیا۔ جیڑھے بندے آہدے نا، امام حسین نماز دی وجہ توں سر کٹائے، شبیر دے سر دی قیمت نہ گھٹا۔ اگر امام صرف نماز دی وجہ توں سر کٹائے، باقی دین کہیں بچائے؟ باقی دین کہیں بچائے؟ شبیر صرف نماز نہیں بچائی، مکمل دین بچائے۔ نماز the time, شہادت the time اچانک رل ڳیا۔ شہادت، انوں نماز آ ڳئی۔ میݙے مولا ایویں نماز دو ݙٹھا۔ ڄاݨدے وے نا، اے اوہا نماز ہے جیڑھی ہک دفعہ مدینے آئی ہئی۔ ہاں، جݙاں نانے دی کنڈ تے سوار ہن۔ یاد ہیوے؟ اڄ اوہا نماز کربلا اچ آ ڳئی۔ میݙا لفظ نہ چکے۔ ایویں نماز آئی، امام ایویں چاچا سئیں خون صاف کیتا۔ خون صاف کر کے نماز ݙو ݙٹھا، فرمایا، آ ڳئیں؟ تیݙا ٹائم تھی ڳئے؟ نماز آہدی، ہاں۔ میݙا مولا ایویں نماز ݙو ݙیکھ کے آہدن، چلو، لوگاں کوں میں ݙسینداں جو تیکوں کیویں پڑھیندا ہے۔ اے تیݙی اتھوں ہائے نہ نکلے تاں میں حسین دا ذاکر کیوں ہاں؟ میݙا مولا فرمائے، لوگاں کوں پڑھ کے ݙسینداں جو تیکوں کیویں پڑھیندا ہے۔ ایویں نماز دے پاسے مظلوم کربلا ݙیکھ کے آہدن، تیکوں ہر کوئی پڑھسی، جݙاں کوئی علی اکبر دے سینے چوں برچھی کڈھ کے پڑھے، میکوں ݙسیں۔ جݙاں کوئی عباس دے بازو چا کے پڑھے، میکوں ݙسیں۔ ماتمی عزاداراں، میں قربان تھی ونڄاں، میݙا مولا غربت دے ہوکے ٻیٹھا ݙیندے، میں ویݨ دے قریب آ ڳیاں۔ اے ہݨ شام تھی ڳئی، گھر ول ویسو۔ بس ایہو کجھ تھیے بھئی تساں گھنٹہ ݙیڈھ لیٹ ول ویسو۔ فرق تاں ایہو ہے نا، تہاݙے گھر وسدے ہوسن، تہاݙے گھر ہمیشہ آباد و شاد رہون۔ اے وسدے گھراں دے وچ ایویں ہوندا ہے۔ مجلس دا صدقہ، جیندے پتر کوئی نہیں مولا ݙیوے، جنہاں دے ہن مولا زندگیاں دراز کرے۔ اگر تساں اے ماحول ݙٹھے تاں ٻولو، میکوں جواب ݙیوائے۔ اے ہݨ تھوڑی دیر بعد بابے ہوݨی جملہ آہدے رہندے ہن بھئی چھوٹے ٻال پہلے روٹی منگدن، جݙاں معصومہ سیݨ پڑھے نا۔ وت جݙاں روٹی the time تھوڑا جیہاں دیر تھی ونڄے تاں وت او سمݨ دی جھا پچھدن۔ ایویں ہوندے نا، ٻال روٹی دا انتظار نہیں کریندے۔ تساں گھراں دے وچ ݙٹھا ہوسی، کئی کئی ٻال ضد کریندن، اڄ میں ابو نال سمساں۔ جنہاں دے ہن گواہی ݙیوائے۔ سارے گھر آلے آکھن نہیں، او آہدے نہیں، میں ابو نال سمساں۔ جݙاں ٻچہ ضد کر ونڄے نا، وت پتہ ہے پیو کیا آہدے؟ پیو آہدے، روو نہیں، اورے میکوں ݙیو نا۔ اے ہݨے جو نندر آ ویسی، جݙاں نندر آ ونڄے نا، ایکوں میݙے سینے توں چا گھنائے۔ جئیں ٻچے کوں پیو دے سینے تے نندر آ ونڄے نا، بلوٹ آلیو، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، اوکوں چا کے بھاویں مٹی تے وی سماؤ چا نا، اوندا ذہن مطمئن ہوندا ہے جو میں پیو دے سینے تے ستا ہویاں۔ ٻولو، ایویں ہے یا نہیں؟ ایویں ہے یا نہیں؟ ہݨ آخری بندے تک میکوں جواب ݙیوائے، جݙاں مظلوم کربلا ٹرن، دھی کتھاں ستی ہوئی ہے؟ ہݨ تیݙے جگر اچوں ہاں نکلی۔ جی بسم اللہ، کتھاں ستی بابا؟ بابے دا سینہ۔ ہݨ دھیاں آلے جیڑھے ٻیٹھے ہو، جواب ݙیو، جݙاں اکھ کھلی ہے، کیندا پچھیس؟ ایویں سڄے کھٻے ݙیکھ کے آہدی، اماں، میݙا بابا کتھے؟ بی بی آہدی، بابا لے ڳئی ہئی۔ آواز آندی، اماں دعا کر، میں بابے دو ویندی ہاں۔ بی بی آہدی، کیویں ویسیں؟ تلوار نال تلوار ہے، نیزے نال نیزہ ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ تریجھی دفعہ میݙی سیݨ دروازے توں کنڈ کیتی ہے، ماء دو ݙٹھا ہے۔ ہکل مار کے آہدی، اماں میں نہ ویندی، میکوں ہک سوال دا جواب۔ بی بی آہدی ہے، کیڑھا سوال؟ رو کے آہدی، اماں، 19ویں رمضان یاد آئی، تریہے بھیݨیں برقعے پا کے مسجد دے در تے کیوں آئیاں ہاوے؟ بی بی آہدی ہے، ٻچڑا، میݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ ہکل مار کے آہدی، اماں، فرق اتنا ہے، او امیر ہا، اے غریب ہے۔ او میݙے بابے کوں 9 لکھ پیا مریندے۔ آہدا ٻیٹھے، مسلمانو، میݙیاں دھیاں رل ڳئین۔ او کوئی ہے جیڑھا، جی جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں انتظار مکاواں۔ جی بابا، ہتھ نہ جوڑو، تیکوں مولا دے واسطے ہتھ نہ ونڈیں، میݙے پاسے ݙیکھیں، میں اپݨی منزل تک پہنچݨا چاہنا۔ تھوڑا آواز ݙیوائے بھائی، جے بندے دی دید میݙے پاسے۔ او ماتمی عزادارو، بی بی ہکل مار کے آہدی، اماں، میݙی دھی کوں گھن ونڄ۔ جناب فضہ نال لا کے ٹر پئی ہے، خیام توں ٻہر آئی ہے۔ میݙے ݙیکھیں بھائی جان، ٻچیاں دے پاسے نہ ݙیکھیں۔ چھوٹا جیہاں ٻچہ ہے، مومناں دے مجمع ٹردا ودا ہے۔ ٹردا ݙیکھ کے ہر بندہ ایݙو ݙیہدے جو ایکوں راہ چا ݙیو۔ میں اوندا ٹرݨ پیا پڑھدا ہاں، جیڑھی قبر دی قیدݨ ہے۔ میکوں مولا دی قسم ہے، جیڑھی راہ پچھدی ہئی، ظالم ظلم۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر، زندگیاں دراز ہوئے۔ بی بی ٻہر آئی ہے، جناب فضہ نال ہے، اوکھا لفظ پیا آہداں۔ بی بی فوجی دے کول آئی ہے، ہکل مار کے آہدی ہے، بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ آہدے ݙسا توں کئیں دی دھی ہیں؟ جگر سنبھالیں بھئی۔ بی بی آہدی ہے میں حسین بادشاہ دی دھی ہاں۔ آہدے میݙے قریب ہو، میں تیکوں بابا ݙکھاواں۔ ایں بے غیرت نے تیر کڈھ کے کمان اچ پاتا ہے۔ ایں بے غیرت نے گوݙی سٹی ہے۔ چھک ݙے کے تیر چھوڑ کے آہدے جیکوں لڳے ایہو تیݙا۔ بی بی اکھیں تے ہتھ ݙے کے آہدی حیا کر، او دھیاں دے سامݨے پیو کوں نہیں مریندا۔ بی بی آہدی ہے جیویں مارئی میں پتر ہوواں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، جی بابا لکھ واری سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ بی بی ٻئے فوجی کول آئی، آہدی ہے بندہ خدا کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ آہدے توں کئیں دی دھی ہیں؟ بی بی آہدی ہے حسین بادشاہ دی۔ آہدے میݙے قریب ہو، میں تیکوں بابا ݙکھاواں۔ ہݨ جیڑھے بندے جھولیاں ودھائی ٻیٹھے ہو، میں لفظ پیا آہداں، اے لفظ میں نہیں آکھݨا، میں اشارہ کرݨے جیویں کچھی دے لوگ سݨدے ہن۔ بی بی قریب آئی ہے، ایں حرامی نے ہتھ بلند کیتا ہے۔ او بلوٹ اچ دور دور توں ٹر کے رووݨ والے ہو، ایندا ہتھ تلے آئے، بی بی جھݨ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے مار تے گھدئی، ہݨ ݙسا میݙا بابا کݙے ڳئے؟ بی بی آہدی ہے ڳلیندی ودی ہاں، بابا نہیں لبھ۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ اڄاں نہیں رنا، غیرت آلیو، ایں ظلم کیتا تے بی بی جھݨ پئی۔ جنہاں کوں میݙا پہلا جملہ یاد ہے، مرتضی چکر پیا لیندا ہئی، چکر لیندی جاہ تے گھوڑے دے قدم رک ڳئے۔ تھک ڳئے ہو؟ مضمون تاں نہیں مکا۔ میں وت پیا آہداں، چکر لیندی جاہ تے گھوڑے دے قدم رک ڳئے۔ امام دو ݙٹھس، امام دو ݙیکھ کے آہدے تیر آپ جھل، میں ویندا پیاں۔ امام آہدے کنوں ویندا ہیں؟ مرتجز آہدے میݙی مجبوری بݨ ڳئی ہے۔ امام آہدے میݙو ݙیکھ، میݙے پتر بھرا بھتیجے کُس ڳئن۔ میݙا امام آہدے کائنات دا میں وݙا زخمی ہاں، میکوں چھوڑ کے توں کیڑھے پاسے ویندا ہیں؟ میکوں منبر دی قسم ہے، ذوالجناح ٹکر ماری ہے، ہکل مار کے آہدے میں بھلداں یا دھی ٻاہر آ ڳئی؟ او چھوٹی بتول ہے، اے بے غیرت لوک۔ ہوں اے روز ایویں ݙاند ہی کرویندا ہے۔ جی بابا میں نوکر۔ کمال گریا، تہاݙی محبت تے میݙی ذاکری نہیں، تیݙی محبت کوں زیادہ نہ آزماواں۔ بالکل میں ویݨ دے قریب ہی مکاوݨ دے آ ونڄاں۔ میݙا امام آہدے مرتجز ونڄ، میݙی دھی کوں گھن آ۔ مرتجز ٹر پئے، بی بی دے کول آئے، واڳاں ترٹیاں ہوئیاں، زین ڈھلی ہوئی، گھوڑے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے ݙسا کتھاں لہائی ہئی؟ آواز آندی آ تیکوں بابا ملاواں۔ جی بابا میں نوکر۔ بی بی ٹردی آندی ہے، مرتجز راہ بݨیندا آندا ہے۔ بی بی مرتجز دے پچھوں ٹردی آندی، پیو دے کول آ کے آہدی ہے بابا دھی دا سلام۔ امام آہدے میݙا ہی سلام۔ آہدی ہے بابا خشک مٹی گھن آئی ہاں۔ بابا تیمم کر تے پڑھ نماز، نبی پئے ݙیہدن۔ بابا جیڑھی مٹی گھن آئی ہاں، اوندا بدلہ ݙے۔ میݙا امام آہدے منگ میݙی دھی۔ رو کے آہدی ہے بابا دھیاں کوئی جائیداداں منگدین؟ میݙا امام آہدے کے منگدی؟ آہدی ہے بابا میکوں آخری واری سینے تے سما، او تیݙے بعد تیݙیاں بھیݨیں کوں تنگ نہ کریساں۔ او میکوں جتھاں جاہ ملی میں چپ کر کے سم۔ جی بابا میں لکھ واری آکھاں، میݙا امام آہدے انتظار کر، میں تیݙا بستر بݨاواں۔ تھکے تاں نہیں؟ میں تیݙا بستر بݨاواں۔ تساں میکوں ݙساؤ، جیڑھے ماء دی گود توں سݨݨ لڳی ہو، میݙی سئیݨ دا بستر ڄاݨدے ہو؟ صدقے بابے دا سینہ۔ چاچا سئیں، اساں بستر ایں بݨیندے ہیں، ایویں بݨیندے ہیں۔ میکوں علم دی قسم، شبیر انج نہیں بݨایا، انج بݨایا ہے۔ توں چپ کر ونڄ، توں کہیں دا قیدی تاں نہیں۔ جݙاں چوتھا تیر میݙے امام اوکھا چھکائے، کنڈ کر کے آہدی ہے، نہ چھک تیر، میں ولی۔ نوکر۔ جی میں نوکر ہاں۔ میں تہاݙی کیفیت ݙیہدا کھڑاں۔ پیر بابا، کیفیت اوکھی تھی ڳئی ہے۔ جی بابا، میں نوکر انتظار مکا ݙیواں۔ میں رووݨ توں منع کیویں کراں؟ تساں آئے جو رووݨ ہیوے، میݙے آخر جملے تک پہنچ ونڄو، میں انتظار مکا ݙیواں۔ غیرت آلیو، تیر کڈھن حسین، دھی کوں جھولی اچ ٻلہائے، اڄاں رڄ کے پیار نس کیتا۔ او بے غیرت ہے جیں دین دا کعبہ ڈھائے، ہکل مار کے آہدے، حسین توں ٹریں نہیں یا میں ٹوراں؟ میݙا امام آہدے، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ، اے ٻہوں وݙا ظالم ہے، متاں میݙی اکھیں دے ݙیہدے مارے۔ جی بابا، میں نوکر، ہک جملہ میکوں یاد آ ڳئے، بڑا عرصہ پہلے میں پڑھدا ہم، وت میݙے ذہن اچ نہیں آیا، اڄ وت ذہن اچ آ ڳئے تے میں پڑھدا پیاں۔ تساں کیسٹاں چیک کر گھنائے، میکوں مولا دی قسم، ایں بے غیرت نے بی بی تے ظلم کیتا ہے۔ مظلوم کربلا نے کروٹ بدلی ہے، نبیاں دی قطار دو ݙیکھ کے آہدے، ہائے غریبی۔ نانا آہدے، حسین حکم کر۔ آہدے، نانا مدد نہیں چاہندا، تیݙی شریعت دا مسئلہ ہے، اگر حیوان کوئی مارو، اوندے منہ تے نہ مارو۔ او میݙی 4 سالاں دی دھی ہے، میں پیو ݙیہدا۔ جی بابا، میں نوکر لکھ واری آکھاں، غیرت آلیو، میݙی سئیݨ ایویں چایا ہے، چا کے ٹر پئی ہے، انتظار مکا ݙیواں، تیݙی محبت کوں نہ آزماواں۔ تے ایویں چائے، ایویں چا کے ٹر پئی۔ میں صدقے تھیواں، 17 قدماں دے فاصلے تے ڳئی۔ مظلوم کربلا نے سجدے سر رکھائے۔ میں ہݨ کیویں پڑھاں؟ ڳل سݨݨ تے ݙیکھݨ اچ فرق ہوندا ہے۔ ٻولو، تساں تاں سݨدے پئے ہو، میں پڑھدا پیاں، دھی ݙیہدی ویندی ہئی۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، دھی ݙیہدی ویندی ہئی، حرامی پہلی ضرب ماری۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیویں ویندی پئی ہئی، جلدی نال ݙاݙی دے ڳل اچوں ٻاہیں کڈھݨ لڳ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میکوں چھوڑ، میݙا بابا پیا مریندا ہے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، توڑے ݙینہہ لاہوݨ ݙیو۔ ضرباں چلدیاں آئین، بی بی دوڑدی آئی ہے۔ اللہ گواہ ہے، جݙاں ستویں ضرب چلی ہے، بی بی آ کے پیو دی گردن تے جھڑ پئی ہے۔ خنجر اچ ہتھ پا کے آہدی ہے، کٹھے مار، او میݙا تسا بابا اے۔ جیڑھے سید ٻیٹھے ہو، کیونکہ مصائب اتنے، پیر بابا اتھاں مناسب نہیں، مصائب اتنے لیکن میری طاقت نہیں۔ اگر سید جتنے ٻیٹھے ہو، اگر چھٹی ݙیو تو میں پاݨی پی گھناں۔ پیواں چا؟ پیر آہدن پیوو، میݙا بند تاں نہیں، میں تاں پی سڳداں۔ جیندی شہادت پیا پڑھداں، ستویں ضرب تے آئی، شمر ہٹا چھوڑائے۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم، دھی آ کے جھڑ پئی ہے۔ شمر نے ہٹا چھوڑے۔ وت پیا آہداں دھی جھݨ پئی اے۔ شمر نے آ کے ہٹا چھوڑے، وت پیا آہداں دھی جھݨ پئی اے۔ جیڑھے بندے ماتم کر کے رووݨ دے عادی ہو، جھڑ پووے ہا، شمر ہٹا۔ ہݨ میݙی سیݨ چادر لہائی اے، دریا دو بھڄ پئی اے، ہکل مار کے آہدی اے، چاچا غازی، او میݙا بابا کلھا پیا جی۔ ہݨ آخری جملے تے آ ڳیاں۔ اتھاں صرف رووݨا نہیں، ݙاہویں جو ہے، ہݨ ماتم کرݨا ہے، انتظار مکاواں۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آندی رہی، شمر ہٹیندا رہیا ہے۔ آخری ضرب چلی اے، قرآن ݙو ٹکڑے تھئے۔ ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیو، شمر ایویں چائے؟ ٻولو۔ ایویں چائے؟ ٻولو۔ جی بابا، میں نوکر ماتمی اشارہ کر کے آہدے نیں، انج چایا ہے۔ میکوں مولا دی قسم ہے، سر چئی ودا ہے۔ 4 سالاں دی ٻچی کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ ہکل مار کے آہدی ہے، میݙی جھولی چ پا۔ او توں جݙے آکھسیں، میں انہائیں گھن ویساں۔ او میݙے بابے کوں ایویں۔ میں بھائی کول پچھیا جو ذوالجناح ہے؟ انہاں آکھیا نہیں، او ٻئی مجلس ہے۔ ذوالجناح اتھاں برآمد تھیسی۔ جیڑھے بندے روندے پئے ہن، جھولیاں ودھاؤ۔ میں انتظار مکاواں، اے فرمان سݨاواں چا، اوندے بعد میں ہک یا ݙو عین چا سݨاواں تے منبر چھوڑاں۔ ماتم ہوسی۔ ماتمی عزادار، فرمان سݨدے ہو؟ میݙا مولا فرمائے، جݙاں ٹھنڈا پاݨی پیوائے، میݙی تس یاد کرائے۔ جݙاں کہیں پردہ دار تے دید پووے، میݙی بھیݨ دا برقع یا ایویں ہے۔ بھائی جان، میں اپݨی اکھیں نال پڑھا ہے۔ اے فرمان مظلوم دا کیڑھے ویلے جاری تھئے؟ ایں فرمان دی راوی ہے میݙی معصومہ سیݨ۔ بی بی آہدی ہے، جݙاں شمر ایویں چئی ودا ہئی، میں نال روندی ودی ہم۔ میݙے بابے دے کپے ڳل اچ آواز آئی ہے، مومنو، جݙاں ٹھنڈا پاݨی پیوائے، میݙی پیاس یاد۔ جݙاں کہیں جوان کوں سہرے پوائے، میݙا اکبر یاد کرائے۔ جݙاں کہیں پردہ دار تے دید پووے، میݙی بھیݨ دا برقع یاد کرائے۔ میݙی سیݨ سر دے پچھوں ٹری تاں ہے، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، ہݨ میݙی سیݨ سر کوں چھوڑ ݙتا ہے۔ اوں پاسے ڳئی ہے جنھ تے بابے دی لاش تڑپدی ودی ہئی۔ بابے کوں ملݨ واسطے جیڑھے دھیاں دے پیو، میکوں مولا دے پاک منبر دی قسم، میں دعا پیا کریناں، شالا کوئی پیو دھی کوں ایویں نہ ملے جیویں مظلوم کربلا دھی کوں ملین۔ اڄاں 17 قدماں تے دھی آئی، بغیر سر دے مظلوم کربلا ٻاہیں ودھائین، ٻاہیں ودھا کے آہدن، عاصم پا میݙے سینے تے، تیکوں پیو دا سینہ ملݨا، ٻیا ہر کہیں ولݨے وطناں تے، میݙی دھی اڄڑی تیں ولݨا، جتھاں اکھ نی پھپھیاں سم پو۔ ماتم حسین، ماتم ہے جی۔ اللہ گواہ ہے، طاقت نہیں بھائی جان، گرمی زیادہ ہے، طاقت کوئی نہیں، لیکن میں کوشش کریناں جو میں آخری ویݨ سݨا گھناں، زیادہ توں زیادہ 1 منٹ۔ غیرت آلے ہوئے، سر چا کے ٹرا، شہادت ہو ڳئی۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے قبلہ سائیں، اے سر چا کے ٹرے، سدھا عباس دی لاش دو ڳئی ہے۔ دعا منگی کرو شالا کہیں دے ماݨ نہ مکن، ماݨ مکن تاں دشمن آہدے نے گھر مک ڳئی ہے۔ اے بے غیرت ساری چئی ودا ہئی، عباس دی لاش تے آ کے کوئی چیز سٹی ہے۔ ہکل مار کے آہدے ݙیکھ تاں سہی، ہنی برقعے اچ اوہے ٹھپا توں لاندے، کوئی وس لڳدئی تاں لاویں، اے برقع ہے تیݙی عالیہ دا۔ سیدہ بی زیارت قبول، مجلس قبول۔ بی بی the عزت دے واسطے عزت۔ اچھا، اگر ہک دفعہ آہدے ہو، وت اتھائیں کھڑوو۔ اے مصرع نہیں پڑھدا، میں ٻیا پیا پڑھدا۔ شبیر دی شہادت دے بعد کربلا دے میدان اچ قبلہ سائیں ݙو نیزے بلند تھئن۔ ہݨ ماتم تے دل ای تاں تیاری کر۔ ہݨ میݙے کول پچھو، انہاں نیزاں دے اتے کیا ہئی؟ ہک نیزے تے ہئی شبیر دا سر، ٻئے نیزے تے ہئی بی بی the چادر، جیڑھی آہدی ہئی مر ویر۔ ہݨ غازی عباس دی جھاہ دے اتے جلوس برآمد تھیسی۔ اتھاں مجلس ختم تھی ڳئی، اتھاں رسم دی مجلس ہوسی، سارے غازی شہنشاہ دے دربار تے پہنچݨ دی کوشش۔